له أجران، القرابة والصدقة۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ ادا وتی مال زکات دیگ تہا دو اجر رسی مردمارا۔ القرابة، اولی اجر کہ رسیتے ما وتی نزیکی خیالداری ہیں، وتی خون خیالداری ہیں کہ خون حق ہست۔ یک۔ والصدقة، و ہما زکاتی کہ تو دے، آئی ہم تو فرضی و حق ادا کو۔ و ادا روایت سیدنا انس ابن مالک رضی اللہ عنہ ہے۔ سیدنا ابو طلحہ رضی اللہ عنہ اے روایت بنیاد ہے۔ راوی حضرت انس رضی اللہ عنہ ہے کہ آئی تو وہ چک ہیں۔ فرمان کن کہ كان أبو طلحة أكثر الأنصار بالمدينة مالا من نخل۔ مدینہ منورہ چونایا مچکدگی ملکی۔ انگا الحمدللہ۔ سبحان اللہ پاک مدینہ شانہ روچ پہ روچ وتو آدگہ حرمینانی گیش کنات۔ حرم مکی و حرم قدسی و حرم نبوی۔ زادهم الله عزا وكرما وشرفا۔ فرمائے کہ مدینہ مچکدگی ملک و دمگی ات، بلے اے مدینہ منورہ انصار تہا پدا حضرت ابو طلحہ چہ درہیناں دیم آیات۔ أكثر الأنصار بالمدينة مالا۔ و مچ۔ و پدا اے مچکدگانی تہا سیدنا ابو طلحہ رضی اللہ عنہ والا دگہ یک دوستریں جاہے و ہنکینے ہست ات۔ وكان أحب أمواله إليه بيرحاء۔